هاجر 36 سنه ميغ دو فامي واللي عندها هي زاده مشكله مع البوا وتحب تبدل لوكها كومبليتمون. هاجر قابلت منى قدام كلينيك باستور بور لا بروميير ايتاب والدكتور وليد كان في الاستقبال وخذا مباشره اون شارج نوتر باسيونت. دونك هوني فما des amas graisseux au niveau du dos, au niveau des poignées d'amour, ça kif kif, au niveau du bas du dos, hein. Ça kif kif, il y a de la graisse stockée au niveau de la culotte de cheval sur les deux côtés. Et au niveau de la fesse, il y a comme un creux. Donc là, il faut sculpter le corps. D'accord. En enlevant les amas graisseux du houni, de part et d'autre, le creux d'air, ou le creux d'air va être rempli pour avoir une forme plus harmonieuse. C'est ce qu'on appelle une liposculpture ou une lipostructure. C'est-à-dire on va restructurer le corps. D'accord. Ça sera pour créer une forme plus harmonieuse, plus féminine. Donc c'est une liposculpture avec une plastie abdominale. العملية تصير في كلينيك باستور. أنا بنعطيك توا تحاليل تحضرهم، فما دواء تاخذهم، فما une certaine préparation qui m'a facilité toutes les complications qui peuvent arriver, mais aussi les suites اللي ينجموا يصيروا. باش نعطيك ان فيشي لازمك تقراه تخمم في عقلك في الدار، تحس روحك حاضر باش تعمل عملية بمو كونتاكتي et on programme ça comme prévu. دكتور وليد فسر لنا شنو لازم بالضبط الهاجر ولي بريباراسيون لازمهم يصيروا باش نجموا نعملوا العمليه. هاجر بعد ما قامت بالتحاليل اللازمه وخذت وقتها باش تخمم في العمليه دخلت كلينيك باستور. منى بصراحه حتى من التوني نتاع الانفيرمير واتتك برشا، خايف للدكتور بلتي ياخذك تخدم معاه. باش نخلي هاجر توا مع الدكتور بلتي. L'opération elle va durer 3 heures, ça sera hyposculpture plastie abdominale. Inch'Allah نقول لها à tout à l'heure. أنا توا في كلينيك باستور كلموني قالوا لي هاجر خرجت من سال دو روبو دوكو جيت باش ندور عليها ان شاء الله لاباس. لطف عليك الحمد لله على سلامتك ما شيري. سافا الحمد لله. كومون تي تسان؟ الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله. يعطيكم الصحة. كما قلت لك قبيله تي اونتر دي تري بون مان. وي داكور. Ça va Sina? Tout s'est bien passé? Très bien. Bien. Écoute, أنا نخليك ترتاح parce qu'il faut que tu te reposes un petit peu. ودابا ما تفيق تلقاني بحذك. D'accord? OK. Allez Hajuri, repose-toi. كالعاده بعد لوبيراسيون الموعد كان مع الدكتوره زينب pour les traitements post-opératoires باش البدن ياخذ اخيرا لا فورم سويتي. Une fois la silhouette de rêve retrouvée, Mouna عطات هاجر موعد قدام الرتاج وين باش يختاروا ensemble là où les tenues اللي ساعدوا الكانديدات نتاعنا. Alors, احنا اليوم في رتاج c'est notre partenaire. عنده برشا شوا، عنده دي بري كومبيتيتيف دايوغ وان شاء الله نلقاو. تعرفوا ولا ليس انت؟ وي نعرفوا. كليون ديجا هنا؟ كليون طيب تجي نشري معاك. Bah j'imagine عندك فكرة alors على الكوليكسيون. اي. Allez alors on va faire un petit tour pour voir si on trouve notre bonheur. منى كالعاده باش تبدا بالتوني الاولى اللي تشوفها تتماشى مع المورفولوجي جديده نتاع هاجر. هاجر alors بعد الدورة اللي عملناها اخترت لك 2 tenues. La première tenue c'est un pantalon avec un haut qui est très sympathique. La touche اللي باش تعمل la différence هي la petite veste transparente heavy. D'ailleurs باش نعطيك تقيسها. D'accord. وبعد نقيسوا la deuxième. OK. Et on se décide. Allez-y.
افيك المورفولوجي اللي كانت عندي ما كنتش pas te permettre تحط الكوب هذه معناها اي جمله ما قصتهاش يعني مش حتى ما t'as pas osé معناها ما وصلتش ليتاب نتاعي انا نقيس وشنو ترى فيه انت توا هكا حلو ما c'est une belle coupe وي où on est à l'aise aussi حلو مازالت ماشي مصدقه روحي معناها يعني انا نجم نلبس هكاك tu portes ça جوستومون وي هاجر فرحت كيفاش ولات نجم تلبس سروال بالكوب هذيك. La première tenue كانت un pantalon pas classique parce que d'habitude elle s'habille plutôt classique, une très belle coupe qui se marie avec sa nouvelle morphologie, avec la petite veste qui fait le plus en transparent là, c'est très joli. حاجة حلوة qui change un peu معناها du classique اللي مسنسة تلبسه. التوني الاولاني عجبني برشا خاطر توني مانيش مستانسه نلبسه ديما نشوفه كي نشوفه عند العباد نقول محلاه معناها اما انا بيرسونيلمون عمري ما جربت اني انا نلبس حاجه كيما هكا سورتو تيسو ديجا نبعد عليه. منى توا باش تغير شويه وتعطي لبسه مختلفه شويه لهاجر وتشوف كاسكو سادون. لو ستيل نلبسو نحب انا تسكي ستيل ارتينال برودري اما الحقيقه كنت قبل ديما نختار حاجات يبداو واسعين يبداو من هنا ضيقين واسعين من هوني باش ما يضايق كاموفلي لو فونتر المعده الحكايه هذوما الكل تو ما عادش عندنا هذا الكل. التوني الثاني عجبت زاد هاجر بما انها ما عادش اوبليجي تخبي لي فورم نتاعها وتحس بروحها بلو ليبر. Et pour la deuxième tenue, اخترت لها une robe droite avec le cordon au milieu, le petit détail de broderie, حاجة حلوة برشا. اخترت لها exprès cette robe droite باش نوريها اللي les couleurs claires يوديوها برشا. توني انا هذاك الجور اللي نحبه معناها انا نحب كستيل اللي هكا نحب الكولور بلون نحب كستيل البروتري وكل الحاجه اللي انا مش مستانسه بها هي اني انا ديما ما نشريش حاجه سانتري. اما شوا فينال بعد الميزون بوتي نكتشفوا مع بعضنا بعد الفاصل. اقعدوا معنا.